این حالت رو نشان ندادند. بسیار با سرعت تیز بود، بسیار هم کسبیتی عالی و خیلی در سطح بلند. اکنون کار به نقطه نهایی رسید. امام علی نورعلی رو بیاید ببینیم که در میدان رقابتی اولین خود رو در این مسابقات گرند اسلم شروع کرد. پهلوان ما در قهرمانی آسیا در تایلند هم برنده مدال برنجی شد. قهرمان جهان در رشته گوشین جدا میان جوانان است. اشتراکچی بازی های المپی امام علی نورعلی. امام علی این فرصتی خوب رو هم دریافت و واقعا هم در مقابل ورزشگر گرجستانی بسیار یک مهارت والا و کسبیت بلند نشان داد و ظفر یافت در مرحله یک هشتمی خیلی هم خوب و با مورد و سری وقت بسیار به صورت کسبی تنگا زرهشویلی رو هم زرهشویلی 21 ساله را قهرمان جهان جودو میان جوانان امام علی نورعلی مغلوب کرد و با آسانی راه خود را به دور بعدی هموار کرد. انا همین ترتیبی نیروسنجی که ایپان بها گذاری شد خیلی هم در سطح والا بود. استفاده این عمل بیاید یک بار دیگر ببینیم که چگونه دلپرانه ورزشگری ما رجوع برای استفاده با همان گله توجه میکنیم که پهلوانان ما بله میدان داری میکنند. برمیگردیم به رقابت امام علی نورعلی در مرحله 4 یک نهایی. جیبو با میراتف از ترکمنستان رقابت میکند و امام علی نورعلی باشد الان مبارزات در مقابل ورزشگری ازبکستانی بسیار هم شدت دیگر میدهد، بسیار شدتی دیگر. حالا هم از حالت راست بودن یک فرصت را دریافت. امام علی در دور اول آزاد بود و زیرکشویلی را در دقیقه های اولی سبقتش دچار ناکامی کرد نماینده گرجستان را و به دور 4 یک نهایی آمد. شتربابی نرتیام این چهره را ما خوبتر میدانیم. امام علی نورعلی الان توجه خود را به همان حالت راست بودن روانه میکند. ارتیام شتربابین این باری اول نیست که در بارش حرف میزنیم، حالا آگاهانیده می شود. شتربابین چمپیون آسیا میان جوانان در سال 2017، شتربابین در حیات دستوی سال 2017 هم در قهرمانی جهان. این نتیجه خوب است برای شتربابین که در حیات دستوی میان جوانان جای دوم را اشغال کردند. منتخب جوانانی ازبکستان، اما این برای امام علی نورعلی اهمیت ندارد. وزری عزیزی تاجیکستانی خیلی هم دلپرانه عمل کرد، بسیار هم لحظه مناسب را دریافت و خیلی هم اصولی که کمری بود و دقیقا هم در ادامه سبقتش در سطح والا و بلندی کسبی این اصول را استفاده کرد. شتربابین خود را رها کرد اما امتیاز را خواه و ناخواه از دست می دهد. بسیار عالی، چون که این کسبیت اجرای این عمل بسیار در سطح ضروری بود. یک پایزنی شتربابین هم خطر داشت و امام علی نورعلی وضع را معتدل کرد، یعنی امتیاز از دست نداد. باز هم پوشناکی پرتافت دیگر را امام علی نورعلی اینجا انجام دادنی بود. این چهره هم نوکک 5 روز پیش در بانکوک تایلند در سفره ظفر قرار داشت. به گردن مدال برنجی قهرمانی آسیا را آویزان کرد و یکی از
ورزشکاران آینده‌دار پرمسئول با استعداد و خیلی هم شایسته است. اشتراکچی بازی‌های المپیک پاریس 2024 و دیدیم حالت خیلی ناگوار و علت جدی برداشته این چهره را توسط رسانه‌های دنیایی در پاریس فرانسه که در مقابل ستاره درخشان جودوی دنیا عبق قرار گرفت و آسیب بود. این در صحیفه تاریخی ورزش ملت تاجیک به حرف‌های زرین نوشته شد. بسیار هم دل‌های میلیاردها نفر مردمان سیاره را به تسخیر آورد. بسیار هم هیجان به حالت تاریخی و فرصتی خیلی هم هیجان آور بود. راستی دوست داشتن وطن، میهن، احترام به ارزش‌های بزرگ ملی، قدر و قیمت و اکرام و عزت وطنداری را دانستن و کمر همت بستن و رجوع کردن و تلاش نمودن و مظفر یافتن و بازی‌های المپی سفربر شدن، این بسیار هم از پهلوان استعداد والا را تقاضا میکند که در این جاده اگر خشت اول را نورالی گذاشته باشد، بعدا فاروق صابرов این چهره را خیلی هم در سطح ضروری تربیه و به کمال رسانید که یکی از بهترین ها این زمان در میان مدعیان ورزشکاران قاره نه تنها آسیا بلکه در سیاره جای الهیده دارد. در مقام ششم بهترین های دنیا با 3426 امتیاز جای دارد. امامعلی نورعلی در مقابل ارتیام شتوربابین خیلی خوب درخشید و از این دور نتیجه دلخواهش را به دست آورد و به مرحله نیمه نهایی رفت. و هم اکنون ببینید که اکاو دودار در مرحله نیم نهایی گراند اسلم دوشنبه موقعیت برای امامعلی و حرکت از جانب جودوکاری سرشناسی تاجیک. امتیاز وزری را باز پس میگیرند و ای پوند بها گذاری میکنند. همینطور غالبیت نصیب امامعلی نورعلی می شود. اکاو دودار هر دو یکدیگر را آغوش میگیرند. یک هنرنمایی شایسته را امروز نشان دادند و امامعلی برای به دست آوردن نشان طلا و یاسین باشد برای کسب نشان برنجی. این بگاه رقابت میکنند. دوستان ارجمند، مخلصان و راغبان گشتین جودوی تاجیک، عابد جیبوف، امامعلی نورعلی یکی در مقام پنجم، دیگری در مقام ششم رده‌بندی قرار دارد. عابد جیبوف پهلوان 27 ساله تاجیکستانی، امامعلی نورعلی باشد پهلوان 23 ساله ما برای به دست آوردن مدال طلای گراند اسلم دوشنبه نرو میسنجند و روی تعیین نموده هر دو رو توجه میکنیم که چگونه با این مرحله راه یافتند. عابد جیبوف در دوره اول آزاد بود، بعدا لیلا ایلینگ از هیئت ورزشکاران بی‌طرف را شکست داد، بعدا
муродовро ноком кард дар марҳилаи нимниҳоӣ бошад яшар наҷафовро. ин вячеслав петренко аз кишвари ӯзбекистон аст ки рақобати марҳилаи ниҳоӣ барои ба даст овардани нишони тиллоро ҳакамӣ мекунад. обид ҷебов нафаре ки соли гузашта дар марҳилаи ниҳоӣ дар гранд-слами душанбе шикаст хӯрда буд бо ҷудогӣ сафед паҳлавони тоҷикистонӣ ба майдон меояд. хуб эмомалӣ нуралӣ бошад. маълум аст ки имрӯз ҷудогӣ кабуд ба бар карда бисёр оромона ба майдон ворид мешавад эмомалӣ нуралӣ ва мубориза барои ба даст овардани нишони тиллои гранд-слами душанбе оғоз мегардад. хуб хоҳ нохоҳ медали тилло дар душанбе мемонад, аммо гап сари он аст ки ин нишонро ки ба даст меорад. аз ҷиҳати инфиродӣ хеле муҳим аст. обид ҷебов ё эмомалӣ нуралӣ. сафедпӯш обид ҷебов аст, кабудпӯш эмомалӣ нуралӣ. хуб рақобат оғоз гардид. ҳарду ҳам албатта якдигар шинохи хуб доранд. нахустин расишо бисёр хатарнок аст. обид ҷебов бо ҳамон шакли дӯстдоштаи худ томенаги бештар истифода мекунад. обид ҷебов дар гранд-слам дар ду маротиба дар финал буд шикаст хӯрда буд, нишонҳои нуқраро ба даст оварда буд. як маротиба дар душанбе, як маротиба дар уланбатор ва се маротибаи дигар нишонҳои биринҷии мусобиқоти гранд-сламро дорад. эмомалӣ нуралӣ бошад. ду медали тиллои пасти гранд-сламҳои ҳам дар тошкенти ӯзбекистон. имтиёзи ипон. эмомалӣ нуралӣ ба осонӣ обид ҷебовро таслим мекунад. бисёр амалкарди олӣ, ҳалуки дарона аз боло доштан бисёр мувофиқ буд барои эмомалӣ нуралӣ ва тавонист ки ба гирифтани нишони тиллои гранд-слами душанбе мушарраф гардад. албатта ҳарду ҳам бисёр ҳамдигарро дар оғӯш мегиранд, эҳтиром ба якдигар ва акнун эмомалӣ қаҳрамони ҷадиди гранд-слами душанбе. хуб дар корномааш бори сеюм акнун эмомалӣ ба гирифтани нишони тиллои гранд-слам мушарраф мегардад ки бисёр хушҳол аст. ин паҳлавони умедбахши тоҷик инам муҳаббати мардумро сазовор аст баростӣ. ҳамин гуна зебост баростӣ вақте ки ғалаба мекунад. махсусан дастфишории мухлисон, муҳаббати онҳо ба ҳунари эмомалӣ нуралӣ. таваҷҷӯҳ мекунем ва ҳолате ки чӣ гуна партоф аз ҷониби эмомалӣ нуралӣ анҷом дода шуд. ҳарифро наздик кард бо усули камарӣ, бидуни ҳалук, бо усули камарӣ, яъне сари севҷӣ партоф кард ки инҷо умуман аз ҳалук истифода накард. бисёр партофти олӣ гумон мекунам обид ҷебовро дар ғафлат гузошт эмомалӣ нуралӣ ва ҳамин гуна партофти олиро ҳам ба анҷом рафт. ва бубинед чӣ гуна боз эҳтиром мегузорад, оғӯш мекунад обид ҷебовро эмомалӣ нуралӣ. хуб ҳамакунун як тилло то 66 килограмм медалҳоро тақдим мекунад. хуб артём штурбабин аз ӯзбекистон ва ёсин бобокалонов аз тоҷикистон нишонҳои биринҷии ин вазнро ба даст овард. ва обид ҷебов паҳлавони дигари мо ба гардан медали нуқраро овард.
ва Эмомалӣ Нуралӣ, паҳлавони муваффақи тоҷикистонӣ, он нафаре ки умедҳо аз ӯ хеле зиёд аст, имрӯз ба гирифтани медали тиллои гранд-слами душанбе мушарраф гардид ки ин дастоварди бузург барои Эмомалӣ Нуралӣ бори сеюм дар кормааш рақам мехӯрад. Ду маротиба дар Тошкент ва акнун дар Душанбе нишони тиллоро ба даст овард ва дар Анталия як маротибаи дигар нишони биринҷӣ дошт. суруди миллии Тоҷикистон садо медиҳад. акнун ин нафарони муваффақ ва бисёр хушҳолкунанда аст ки се тан аз онҳо паҳлавонони тоҷикистоне ҳастанд. Ёсин Бобокалонов, Артем Штурбабин нишонҳои биринҷӣ, Обиджебов медали нуқра ва Эмомалӣ Нуралӣ қаҳрамони ин вазн гардид дар вазни то 66 килограмм ки бисёр ҳунарнамои олӣ нишон дод дар марҳилаи ниҳоӣ. Обиджебовро бо партофти комили ипон